Bismillahirrahmanirrahim. Elqab-ül hadîthil meqbûl. Navê hedîsa meqbûl yani ê ku jê re hatine îstîmalkirin, nav û xaste îstîmalkirin, leqebê wê. El ceyyid. Mesela dibên ceyyid, el qewî, el salih, el ma'ruf, el mahfuz, el mücevved, el thabit, el müşebbeh. Van leqebê wê hene. هذه الصفات يستعملها المحدثون في الدلالة على الخبر المقبول. Ev wasfê hanê muhaddis îstîmal dikin bûne nav artıq yani bûne leqeb leqeb qismek ji elemê. Elem ismü leqeb û kuniyê. Öyle. Van sıfata muhaddis îstîmal dikin delta ser xebera meqbûl da. Dikine navê xebera meqbûl. Gayre enne kullen minha ancak her iki vana lehu dilaletun khassetun ve lehu i'tibarun khassun. Devlet wanê xas hene yani manê ku datê serê dikin hûn kî îtibarê wanê xas hene ku wê tên îtibar kir. Yani her kinkî ew ê wan hene xusûsiyatê wan hene ha. Tamam. Emmel ceyyid mesela ceyyid fe innehu yusawi es-sahih. Tedbir makbul ne ku hasen ku makbul. Makbul ame. Sahih kebini hasen kebini. Mesela ceyyid müsavi sahih istimal dikin. Kema yedullu aleyh kelamul İmam Tirmizi fi kitab-ı tıbb fi sünenihi mesela bölümat tıbbeda kısmı tıbbeda süneni akla kuti hâzâ hadîthun ceyyidun hasenun normaldan veçe ve sahihun hasen. Demek ki ceyyid şuna sahih de istimal dikin. وكما يدل عليه قول الإمام أحمد رضي الله عنه شاو قول الإمام أحمد دلتك قد بأجود الأسانيد الزهري عن سالم عن أبيه. أن يعني أصح الأسانيد بل شنو في هذا خلد بيجي أصح الأسانيد بل الإمام أحمد أجود معناه أصح استعمال أصح الأسانيد يعني زهري سالم أو جبابي خو وخ. فعلم من ذلك أن الجودة يعبر بها عن الصحة. فان هردو نقلاجي تيزاني نوري. جودة يعني جيدتي يعبر بها عن الصحة. بيش صحته را تيستعمال كر. إلا أن الجهبذ منهم تدي ما يقولون خصوصياتي وان هنا يا دلتي وان هنا يا جنكي وإشارتي بالويت كه بلا أن الجهبذ منهم إذا جهبذ ضبط كده ها جهبذ ميزك وقوتي نوري أما غالب بين جهبذ. بله. إلا أن الجهبذ منهم يعني إيه ماهر. Uzman. جو محدثة لا عدل عن لقب الصحيح لقب الجيد إلا لنكتة. أو لقب صحيح دبجي بناد ناب جيد أنجا نكتة. شوا كان يرتقي الحديث عند رتبة الحسن لذاته مثلا جموي حديث سر رتبة حسن ذاتي بكذا أما ويتردد في بلوغ رتبة الصحيح أما كايجا جيست صحيح نجيست صحيح دوش تردوي هي. مثلا جبو في نكتة يعني مثلا أنجا أو تكه بو تشكي وري أنجا أو يعني ويشاقد بچه وكا جيد بمرتبكي دارا صحيح وحسن ده. فهمت كين؟ فالوصف به أدنى من الوصف بسبب وش وصفه وصفه بجيدة كنتريش صحيحية. ها أما كنتريش حسنة كنتريش صحيح. نوري بنتريش حسنة كنتريش صحيح. يعني وكا الجرافي قوي الجرافي نكتة في نكتة مردي قطع مش بك يعني معناه دمكي مرتبة كده دارا صحيح وحسنة ده هي أو جنابي جيدة. وكذلك أيضا القوي وين قوي بمعنى تستعمال كده مفهوم؟ وأما الصالح مثلا صالح درباس بو فهو الصحيح والحسني هم صحيح الصحيح رقلا مش كن همش حسني لصلاحيته للاحتجاج بهما وشمكي صالحة لصلاحته للاحتياج لصلاحيتهما للاحتجاج به. لو فهو الصحيح والحسن لصلاحيتهما للاحتجاج بهما. أو شاهد به. نوري. نوري راست. بس خي عين تذيك نشكو. فنفس الشيء. كل واحد يلو. شو كل واحد شيء هو برشاويو دبي صالح شامل السعي والحسني كما صالح صالح شامل السرفاناتي للصلاحية ما للاحتياج. يمكن صالحين يجيبوا الحق يجيب بهما دوا نبيجش خو لصلاحية ما للاحتياج. مش صالح السعي وحسن الحسين فاجي متصالحا لو ما جوانا قلت له شو الصحيح وحسنة قلت له قلت له الصحيح وحسنة قلت له أو قلت له صالح. يعني ويقولتي لصلاحية الصالح للاحتجاج بالصحيح والحسن. لا ونت. Yani mana rast jê dernayê. Yani ibarî ez bên klasik neqil kiriye dê mêzekin li selahiyetî ma lil ihticac. Ez bin belkî bera ew be. Yani çünkü sahih ve hasen تصالحين delil yani. من delil yani. İva salihin لو ما صالحين وانا اسمع. تمام. ويستعمل أيضا في ضعيف يصوت صالح تي استعمال كي وتدوير تبين تي استعمال كي ضعيف داشي ضعيف يصل الاعتبار. يعني كجبو اعتباري را تبجي اعتباري. Yani اعتبار çiye? Yani توي şahit يجي متابع olarak قاري kullanmış. Yani nasıl ضعيفة كي شديد الضعفة. فهمت كين؟ اعتبار يعني اوه يعني اعتبار بشيء بي متابعة شيء بشهادة شيء. تمام. يسلم في وصف ضعيف يعني ضعف ولا يصل الاحتجاج به ولكن في متابعة والشواهد. ايه. مفهوم؟ الحسن evet. وأما المعروف جاء معروف فيقابله المنكر قارشوي منكرين والمحفوظ ويقابله الشاذ زي ما جو معروف قارشي لقبات بيجي قارشي مثلا منكر ده قارشي قاب منكر دين معروف شاذ القارشي دين محفوظ. لما تقول شاذ مخالفة المقول من هو لا منه منكر المنكر الفرد به راو غدا تعديل لا يحمل التفرد إلى دوره كما سيعتد ذلك إن شاء الله تعالى إذا هجهدي ور. وأما المجود والثابت مثلا فان لقب اشرا استعمال كرن نقول لقب استعمال كرن وري فيشملان الصحيح والحسنة الصحيح ده استعمال كرن الحسن ده. وأما المشبه فيطلق على الحسن مش حسن لا استعمال كرن وما يقاربه وإن يسكي حسني يعني يسكي حسني معناه دمك ضعيفة نفر ضعيف. فبالنسبة إلى الحسن كنسبة الجيد إلى الصحيح حطت بين ضعيف ميزان دي مثلا مشبه بالنسبة بقى حسن وكان نسبة جيدة بقى صحيح دايما تقول جيد ناقجة صحيحة وماش حسن يجدر باستك ويش هاي مشبه ناقجة ضعيفة وناقجة حسنيش يعني نابة ضعيف ناقجة حسنيش وكانت أورتا مرتبة كده أورتا ضعيفة وأورتا حسنية. ويجمع هذه الألقاب قول الحافظ السيوطي. طبعا لقبات هف تخضع قرتية يعني جمع كريه قلنا السيوطي الفياوي هي وزان الفياوي حديث ده أصول حديث ده وشي مقدمة يصرح وأنا أو كريه ذاته وزن كريه وجه حديث عراقي استفادة كريه. نبي ولي القبول يطلقون جيدا والثابت الصالح والمجوز مقبول را جيد قلاب مشتكن ثابت قلاب مشتكن يعني كارتينن والصالح ومجود وأنا تفز جيد را كارتيني سماتكن. وهذه بين الصحيح والحسن نوري وانا أرى صحيح وحسن وقربوا مشبهات من حسن إجا مشبه نيسكي حسنة كنا قلت أصلا ضعيف در باستك وما بحسن شي فأنا زور داكويا. وهل يخص بالصحيح الثابت أو يشمل الحسنى؟ نزاع ثابت. جاء ثابت ليس ثابت هبو ثابت أو خاص بصحيح يا حسن يجي خدا دقيقة فيه نزاع ثابت أو نزاع في هذا. يا عليكم السلام عليكم. يمكن يعني هذا ما وآخر دعوانا الحمد لله رب العالمين.